جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیدائش واقع ہو رہے دا گل پر سارا پیدا شو پیغمبر جلوہ چراہ کارا شو دا زیبا نبی اکرم رانا شو پیو دمائے دا خود دلوے درگانا شو حکم دا اللہ نا دنیا کے پیدا قوم پیغمبر چے آخرین دے رحمت دا عالمین دے حضور چرایان شو رانا تمام جہان شو مانائی شو دا کسرا گزار چی وسوا لس منزلا پدم کا پری وطلا زرکال اور و بلا فارس کی مکمل مرشلو پیک دم چشو پیدا نبی سروار دا گل پور سارا لکلی دی کتاب سادو شو دریاب چراغ پا دنیا صاحب الجود والکرام رانا شو پیو دم دا گل پور سارا پیدا شو پیغمبر جلوہ چراہ کا رشوہ دا زیبہ نبی اکرام رانا شوہ پیو دمان زنگل اسمار ترشو تزبیح پلو سفر شو گتانچ پیتاو درے سوکا بکی شو گزار پوک مکر دگار شیطان سر پجڑا شو اخت پوا ویلا شو سلو راڑ طرف تت دنیا ٹول کو فرستان زور دیر دبتانو دبت با عبادتو زور دیر دجالتو دا خلق تابدار بودل آتو دا منات دا سے مخلوقات دا چاہو بلغزاو دا دوی مشکل کشاو دا چاہو دا یوق دا چاہ دے بو شجار دا گل پر سار دا چاہ خالق بغرو دا چاہ بس بوگ مینورو چاہ سور تسجدی کولے جہاں تورتا مرانا شو پیو دم دا گل پر سار پیدا شو پیغمبر جلوہ چراہ کا رشوہ دا زیبہ نبی اکرام رانا شوہ پیو دمان سہر ازان مخ کے زیاد کم پدا غوخ کے شل منتا او سلور بجیو خلے فزارا لارانا دس بار آغلا او ڈیر ملائکانا راغلی داس مال کم ترو پشانا سدو چا پیر پدیوالو نو گئو یا نو پحمدنو موسم شلو بدلا گلو نا خندے دلا ار خواتا بہار خورشو ختم راغ دنبیانو سردار دا مرسلانو تیرے دا جہالتا زرواق سرخ ستا رڑان کوی اس کلاڈی و مخی دنوار دا گل پر سارا دا گل رس چی سبا شو دا حسن ورڑا شو پکا دعی سوی و دا پر تاریخ شلام رڑا شو پیو دمان سوال دا خلیل اللہ و ہم زیر دا عیسیٰ و رڑا وزل دلا پتن دید عبداللہ کے مکہ ام القرآن کے شو ختم کفریات آئے بوتان شو آرمائت باطل نظام بدل شو رڑا راغ لد اسلام خبر شو حاس و آمائت رحمت راولی دلو سردار رازی دخلو خائص بے سمر زیادوی چی اللہ رب لیزائت دچاو کری صفتا یو نوی فیصل شوائے بدل عقید شوائے خبر بدی اسکڑ ماخا پورا پزر اوزوار دگل پورا سارا لیشان دا قدرتا پڑیر نازک سغتا آیار چپا جہان دا آمینی دڑ مرحام رڑا شو پیو دم دا گل پور سارا پیدا شو پیغمبر جلوہ چراہ کا رشو دا زیبہ نبی اکرام رڑا شو پیو دم دو میاشت دا حضور دا ٹولو آخری دے دا شان پیغمبر دے دو میاشت دا حضور شوی چی پلار شو وفات یتیم شو لنیک ذات دا رب تو ملزور پیدا چی شو حضور دا نور شغل شو پورت دا شم دا خاندان اللہ شو میرو بانا بہارا
گلشل کے پدی خلی وطل کے پپاڑوں کے مخپٹ پلو گلاب چ شرمے دال تاج دار آگے دخلو شیطان پر ود تختا ورس پی ڈیر سختا سولم سی بیکار نسی خوری پسار دا گل پر سارا یو پرکشو پیر سبا شو تمام جان رڑا شو چیو کل تشریف اور مصباح الظلام رڑا شو پیو دم دا گل پر سارا پیدا شو پیغمبر جلوچ دنور راغل دن بان بی اکرام رڑا شو پیو دم اللہ پہ خپوہی گی چس کڑی ہاغ کے گی کم وقت چیوائی کن شفائی کن آگا سغایت دا شاند دا قدرت پالنا بے کولائیں ہر چان یو پسلائیں وہ عبد المالک چدانی کد گلوزارو قریشو کے سردارو پالنا بے کولائیں ہر چان یو پسلائیں وہ عبد المطلب چدانی کد گلوزارو زارو قریشو کے سردارو حضور پاک چے پیدا شو نکئی پا جڑا شو ایسو گنست چے زیر میں سو کے اسی عبداللہ تا دے لار بلی دنیا تھا نوسے یہ خائست دے صفا و خسطر دے دسترگی مبارک دا قدرت پرنجو تورے چے حسن تائی گورے خاتم دا نبوت کونے نکی اچتے دیز دے دے پا دربار کے دا مولا غنی اکبار دا گل پورا سارا مورس پا خالق دمتا اکڑلو دا درتا چشپا کال پورش مور بی بلال دنیا نا حضور تشل اگرانا سلطل کے دا جانا نکی دا دنیا نا ات کالا چی عمر شو پورا دا موترام رنا شو پیو دما دا گل پورا سارا پیدا شو پیغمبر رنا چی رخار شو دا زیبان بی اکرا مرنا شو پیو دمال حضور چے باقا تلائے گلال بشر میں دلائے خائص نبائی ہر گل مخ پا پانو پوٹا والو ڈیر کلے دے پخ کلو نئے رور نئے خورائے وفا چپلا رو مورا یتیمو یسیر پاتشو میں بودر اب احاد تاجدار محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضور بلوئے دلوئے قدم وخستلوئے گلنو کی او گل دخدائی پلکڑ بختوار دا گل پورا سارا دے فخر دا ملکو پشنڈ مبارکو صدا دا امتی امتی کلی پہر قدام رڑا شو پیو دمائے دا گل پورا سارا پیدا شو پیغمبر جلو دا نرکار شو دا زیبا نبی اکرام رڑا شو پیو دما وطل کے دا کجرو عربو کے دسترو رات لے بد بانڈو خزیوار بائی بوتلال پپیو بے ساتل مکی خارت یو رضی بانڈو نراغ لے خزی ارچاوارو چکرل دا قریش دا مالدارو دا دید غروزگارو مضبوطی سور لیوی چاپی را خوشا لیوی مالدار سڑی تار سوک پا دنیا کی نزدی کی گی غریبو نا پٹی گی آر لیشان پیغمبری دے دٹونو آخری دے پغی کی راوا خستیو نیک سادیا ودا بی بی حلیم وائے سور لئیے و کمزورے درب کارتا بگورے پکم لارچ روان دی شاڑ از مکاش وزر خیزا دبرک پشاند تیزا سور لئیے پلگو اخ کے دٹونو ناش و مخ کے تمام خلق ایران دکلی سور لیتا یہ نظار دگو پورا سارا اے سوک ندی خبر آئے چی دے خیر البشر خبر دے یو اللہ چی پرکڑے دے کرام رڑا شو پیو دم دا گل پورا سارا پیدا شو پیغمبر جلوہ دا نرخار شو دا زیبان بیا کرام رڑا شو پیو دم
بیبی کر چیلے وا و اوچا غر سنے وا حضرت چه د دوی کور تا وردن ناش بے شا کا د پیو نش و ڈکا ہر سمرے چلش لوی دا پین کمی دل رنا د جہان راغ لد بیبی حلیمی کور تا قسمت شول پورتا د سرور حضور دوی مور زائرو ہے تے بے خست لو دے من رو دو مطلاق او دائے درور حق حضرت دمر صابرو پیوتی بشا کے روئے سبق زمون دا پار دا تعلیم دا پیغمبار دا گل پر سارا حضور کے کمالاتو دیر زیاد جائے باتو وری عجیب پسرو اچھے روان بو گل فام رانا شو پیو دما دا گل پر سارا پیدا شو پیغمبر جلو دا نرخ کار شو دا زیبان بی اکرام رانا شو پیو دما وہ لگ مسلمانان ڈیر دیا تو کافران بے رکھ لو اچت لا الہ الا اللہ محمد رسول اللہ دا دل دا جذبے جوش سوکن پری دی خاموش نارئی اکدم پور تک دا اللہ اکبر احمد نبی سرور دا دو تابدار یو سوتن پشمار اسلامی پا دنیا خور کرو پا زو نسیحان تد توری پتا کتا زو دیرو جہالتا دا بدو عبادتا ورش ودا حضور دا مخرا پا بارو بار دا گل پور سارا خوک دوست دا پاک سبحان دے امت ور تا دیر دان دے شفیع المزنی بیل دے پا قیامت نبی گل فام رڑا شو پا یو دما دا گل پور سارا پیدا شو پیغامبر جلو دا نرخ کار رشو دا زیبان بی اکرام رڑا شو پیو دمائی سہر او پما خام زور دیا سو دے سلام ورتل ابو طالب تا کافرانو کڑ جام دوی اویل محترم زمونگ دو بوتانو دا کان دو خدایانو برار دے زمونگ سپکاوائی دیرو شرمی دولی جرگ کی یورا غلی منظر مفیس لکا خپوی دا غروار کا یادر بکلو خیستا کلے لگتی مونگ ترائے کا قبلا موینا کا کن کی گدارنگ ترے جوڑ بشیلوی جنگ یولوی قتل با اوشی پا میدان کی برابار دا گل پور سارا حضور تپا عدبا اوے لبو طالبا تقریر دی دا دی خلقو اور دو پخ پل سام رڑا شو پیو دما دا گل پور سارا پیدا شو پیغمبر جلو دا نرخ کارش و دا زیبان بیا کرام رڑا شو پیو دمائے دا دو کون سردارا بیان اکڑو اظہار پا گسلات کس بوگ میں خلاس کی نور اپنی عالم اسلام کا لپڑے دمائے او گو باند سادر آزر کی خو پیغمبر روان دا تر دا مخشلو نبی علیہ السلام دا پار دا اسلام بیا تراؤوی پا زورا روار دے خواہو گورا زما پخوا کے کی نئی خواہش دا ٹول جہان میں بو بے دا سبحانات اے قائد آزم آئے نبی فخر عالم آئے اس ویلے تا تنشید دنیا تمام کفار خکین پا قلارا زما دستر گتورا سودام کوانورا دنیا کا دے خلاف شی زبست آئیم ملگور لارن شیران لرے تنور زما درورے زما ایمان بگورے قلم بکلم سرنا دا کفارو پا خنجار دا گل پور سارا بیا اوے کافرانو دا سیل میں جاہلانو دا گل گزار دا کلا پلوار باند پریک دا مرڑا شو پیو دما دا گل پور سارا پیدا شو پیغامبر جلو دا نرخار شو دا زیبان بیا کرام مرڑا شو پیو دما
اسلام پا تکلیف نوے پا دمر زخمت نوے تردی وقت راغلے دے چتے سڑے کلولی ویڑیا تا دے مندلے ام دوارو دور دندانوے دا سرور خوبار شیدان شپا احد کی دغا دیرو سب منظار دا گل پرستارا دجال پاتیرو کے پلارو پکسو کے روان بیک تناو حاشم فخر عالم رڑا شو پیو دم زان پوی کپ بیان نظام د سبحان پورا چشلو عمر سلویخ کال دا حضرات خد ورکڑ نبوتا بی یار مدد گارا دا دل تبلیغ دا پارا پخار کے دا تائف لارو کسو کی گردے دا لٹول ڈکشو دا خزلو حضور چرا روانو دا کانو پہ بارانو آواز بے پرکولو دا ساہرو جادوگر دا گل پورسارا بے ہوش ناس خفوئے پا باقی دو تو بوئے پڑی پا بی نسری شو دا زیبان بی اکرام رڑا شو پیو دمائے دا گل پورسارا پیدا شو پی غمبرا جلو دا نرخ کارا شو دا زیبان نبی اکرام رڑا شو پیو دمار پا حکم دا سبحان آذر سو آغان ویو جبریل مل دوی مو ملیک الجبال حضور توائی حال کستاوی اجازتا پا ازل دا قدرتا دا دیغرنو دلان دی بدا خلقنو حلاک لریتا دلولاک پا حغا سق سغتا دعا اکڑا حضرتا زمادا قوم خیار دی خدای دی دینا خبار سوال قوم سال درائے حاشم قریش رب دے نیاد بل میں بود درب دے مل مکڑل مل مل مکڑل پلا مکن اللہ غنی اکبار دا گل پرستار نبیانو کی آلہ دے معشوق کی بری آدے روان دے الہی تا محمد نبی گل فام رڑا شو پیو دمائے دا گل پرستار پیدا شو پیغمبر جلو دا نرخ کار شو دا زیبا نبی اکرام رڑا شو پیو دمائے کانزر گناہ کبھی استقبال نہ ولاڑے ہر سمان کی فرختی دلاتے داد یو چگا مرحبا دار مکی ام القرآن دا مسجد الاقصان روان دے پبورا قوم اسمان تے بزی بار دا گل پرسار رحمت کا عالم مل دے دویم جبیل مل دے ردوان و تخیست کل جنتنا کل ہو مرانا شو پیو دمائے دا گل پرسار پیدا شو پیغمبر جلو دا نرخ کار شو دا بیبا نبی اکرام رڑا شو پیو دمائے پا دی اول اسمان آواز اکڑ دربان ومن انت آواز پا دوی اکڑل اسماعیل جواب اکڑ جبریل یوزد محمد دے اختل رب احد دے اغدم درواز دروان چی لرک داسمان داخل شل مہمان پا مرحبا گویان دی طول ملائکان رنبی اسمان کی اولی بابا بل بشار اختل دا سفر آئے پا دوی مسمان یحیاو ملگرے یعیساو پا دوی مسمان کی اولی دو یوسف علیہ السلام خائصو پری تمام ادریس و سلورم کے حارن و پپنزم کے سپگم کے موسیٰ ناسو پاوم خلیل اللہ دے گویا پا مرحبا دے وریگ رحمتنا خیست دی جنتنا محبوب درب روان دے لا مکان تا برابار دے گل پرستارا بیالا دے تل معمول تا دے کور درب غفر تا تنال ملتان بزی پور تا گل چفا مرڑا شو پیو دمائے دا گل پورا سارا
پیدا شو پیغمبر جلوه د نور کار شو د زبان بیا کرام را شو پیو دمای د دې امت بی بیانې سندر وای هورانی حضور تار کله وای کوي استقبال خیستا لری جمال حضرت تر روانه جنت کشوی هورانی یوا پک چالا کا خیستا والا کنوار د گل پر سارا رسول پا مدو استائی دا ہورا ور توائی زما خوال بسو کیا حبیبی محترام رانا شو پیو دمائی رسول پا مدو استائی دا ہورا ور توائی زما خوال بسو کیا حبیبی محترام رانا شو پیو دمائی حضور ور تفرمائی حغی ہوری توائی زما خدا دا خواچی خوال بشی بلال خیستا لرے جمالا داہودا داہورا حد نہ تیرا خفا شلا پہ ڈیرا زما د پار تا تور خبشی کل شوہار د گل پر سارا حضور استا سخیال لے میل پا ما بلا دے چتا بکڑی قبولا کنا دغا خیال کوائے مرانا شو پیو دمائے د گل پر سارا پیدا شو پیغمبر جلوہ د نور کار شو د زیبان نبی اکرام مرانا شو پیو دمائے آواز شو لاسمانا دا پاغنی سبحانا تو رنگ بد بلال ذرا غنکم پا قدرات پور دے دا قیامتا جنت کی دو بی بیانو دا کلوار حورانو تندو باند بجور کرما دا بیرن خالو نظما دی قدرتنا حوران پا خنداشو ہر چاوی چی زماشو یو بلمخ کی وائی دے بلال می دا رڑ سار دا گل پر سارا واپ پس شد اللہ نا دا عرش مولا نا مثال چر تکی نشت دے دا سرور عالم رنا شو پیو دمار لری آلان سبائے غختلو چے پاک رب ارسیس پا خپل زائے ادری دزمت کی اسمانو نو درب پا قدرتنو سپوگ میں سطوری و نورائے اسمان زمین شجرائے ہوا کا دریا بناو پا حکم دا غفار ٹول ادری دلیو وارا سیوا دا حدا تیرا داش پا اگ دوا ڈیرا چکورتا حضور آغے دا تمبو زنزیر خوزیگی نظام دا رب چلی گی کبھی ہگا سگتا چی اغاری قدرتا دے عقل دا انسان پک اخکارا دا مچ وزار دا گل پر سہارا تیرے نچے سہر شو ملک ہر خواہ معتر شو پخار کے دا مکی چی حضرت کی خود قدام رنا شو پیو دمائے حضرت اکڑو بیان کافر شو پلڑزار پلار مخیت ورغ حضرت صدیق اکبر دا گل پر سہارا کافر وی صدیقا دا پاک رسول رفیقا یاستا وی بیگا اسمان تزخت لے یا مرانا شو پیو دمان دا گل پر سارا پیدا شو پیغمبر جلوہ دا نور کار شو دا زیبان نبی اکرام رانا شو پیو دما صدیقی خبردار کبیلی میوی یار اگر دیر زیاد رختون سادی قلوا دلامین دے محبوب دا رب متین دے خبر چشو حضرت دا دو پس دا قطع لقب دا صدیق ورکور تا پاک نبی سروار دا گل پر سارا سہر اوپ ماخام منوائیو پی سلائم دربار در رب العالمین کی شان لری آدام رانا شو پیو دمائے دا گل پورس پیدا شو دارینو کی زیبا شو دا گل پورس دا گل پشان روان شو پرہلات زیبان بی حضرتا صدیق عمر عثمان حلی مرد میدان سلور وڑ یاران بی دان بی آخر زمان نیاد بی لا صحابان حضرت شلو بی میارا دیر زیاد شو بی قرار پغی کی ونی ولی عائشی مبارک سار دا گل پر سارا چورا شلا دا گلائے گلنا رجی دلائے او دن سات
مطلب شیڑونا دا ہر چا قلم کلام راش پیو دما دا دل پر سارا پیداش پیغمبر جلو دنور کار شو دا زیبان بیا کرام راش پیو دما تپوس لپتا جیل حاضر شو جبرائیل وی السلام علیکم محمد رسول اللہ تپوس دیکھی اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وی نبی حضرت جبریل دا سغتا ہے تپوس چی میں خودے اکڑران لرش تکلیفون کلوار زخمتنا ہے حضور تبیا دوبارہ جبریل اکڑو اظہار حضرتا کدی دا خبر آخو خادو جلیل شی حاضر با ازرائیل شی دا مرک پیالت رخدا حضور وی ڈی رخدا حاضر ملک الموسلو بارکڑی آوازو نواری اجازتنا بی بی فاطمہ وائی حاضر شو جبرائیل وی السلام علیکم محمد رسول اللہ تپو ذکری اللہ وی نبی حضرت جبریل دا سغت تپوس میں خود قرآن لرش تکلیفون کلوار زخمتنا حضرت تبیا دوبارہ جبریل کو اظہار حضرت آکا دے دا خبر آخو خاد جلیل شی حاضر بجبرائیل شی دا مرد پیالت رخدا حضور وی ڈی رخدا حاضر ملک الموچلو بارکلی آوازو نواری اجازتنا بی بی فاطمہ وائی دا سکی مکڑ آواز ناس دے کار دے بابا زمون بیمار دے حضرت چی وارے دلائے حغوی او فرمائے لائے بی بی توائی رازی دی راغل دے در بعدیم اوستا بکلیتی مار ازریت اجازت آئے اکڑون بی حضرت داخل ملک الموت شب خدمت کی دا سروار دا گل پر سار سلام پا اعتران ازرائی لے سلام رات لو سرا ادا کپ دے بان بی اکرام رڑا شو پیو دما خدمت کی دا جانانا ازریل کو فرمائن راغل اندر اخ دا پارستا سو کوی خواقا کزم پخ پلائے مخار حضرت ورت فرمائی ملک الموت وائی پلکا دیکھ شورو درب رضا زمار رضا کا اس داو کا بیادا چیخ کلے دے پخ کلو حغتا دار دا گلو روان دے الہی تکڑی دا بل جہان سفار دا گل پر سارا دا مرد فرشتی کارا شروع کو پتلوار دا مخ مبارک رنگی کلا سرشی کلا سام رانا شو پیو دمان دا گل پر سارا پیدا شو پیغمبر جلوہ دا نرخ کارا شو دا زیبان بی اکرام رانا شو پیو دمان پا وقت دا دل کدن آئے حضور کو گفتن سختی دا دل کدل کی دا پما دا خفل امات ازرائیل دا سغتا دا مرد فرشتوائی حضور پات فرمائی اللہ ستا پا امت باندے دیر جاتے میں ربانا ہے ازار بنشی مانا ہے بی بی فاطمہ جاری حضور تی رخصت غاری دارنگی وائی لوری شویتی مارا نپاتے سل گئی موہا زیاتے زمان لوری نیاز بینی پا ما باندی مینی پخدائے میں سپار لے ملد شرب بے نیاز رخو کڑلو پروار انا للہ و ان راجعون طول کانی بٹی ہونا ہمزم کی اسمانونا دوار اسمان داوار اسمانونا فرشتو بجڑل زیادت زوچ شوافات میاش ربی الاولوا ہندگا ورزد گلوا رہلت اش دنیا ندن بیان دا فسار دا گل پر سار حضرت صدیق اکبر چکم مخصو خبر ذراغ پتندی
کرلو خپل پاک نبی گل فام رنا شو پیو دم حضرت صدیق اکبر چکم مخصو خبر ذراغ پتن دی کل کرو پاک نبی گل فام رنا شو پیو دم دا گل پور سر پیدا شو پیغمبر جلو دا نرخار شو دا زیبا نبی اکرام رنا شو پیو دم بے ہوشار انسانو جڑل اصحابانو راغلے سخ سغتو دا حضور پاک پا بی بیانو جڑا و دہورانو سوکنو خبر دزانا عرش جاڑی دا خفگانا سیلونا دا مارغانو پاو واپان دے رات لول پچغو بے جڑلا دنیا نا پرف تن شو مکفن چی پو کفن شو راغ ابو تلحال حدی جوڑ کو آسات پکور کے دا حضرت خاتون جنت جڑی گی چی قبر تو دری گی فرمائی اصحاب دا سخڑنو مالکانو زما دا پلار دوستانو دا خاورلوی امبارو چی جون شو پپلار کتا سو پا بابا می سنگ رن خاور وارو لیو اوخ کے بہی دلی دا خاورلوی امبارو چی جون شو پپلار دا تا سو پا بابا می سرن خاور وارو لیو اوخ کے بہی دلی بی بی داسی جڑی گی چی اوخ کی نو دری گی برپا پٹول جہان کی دا غور و دا ماشار دا گل پر سارا جڑا و دا پیریانو دا غم پٹول جانو چائس و ایلین شو مدینہ کی و ماتا مرڑا شو پیو دم دا گل پر سارا پیدا شو پیغمبر جلو دا نرخکار شو دا زیبا نبی اکرام رڑا شو پیو دم لوی غم و پار لور جڑا و کور پکو اے سوک نشتا چی ورکلی فاطمی میل تسلی دا سخت جدائی بے تم دا پاک حضرت اکل خلق پاہی بط دا چادا طاقت نو چی بے سرگی غاڑ والی ہر چا سل گئے والی پلارو پکو سو کے دا عرش پا منارو کے زلزل راگ چی یار دا جبرائیل اکڑو سہار دا گل پورس سارا چھے کم بخشو فاتو سرور کائنا ادری اس بیت کال عمر طول دم ترام رڑا شو پیو دم دا گل پر سارا پیدا شو پیغمبر جلو دا نرخکار شو دا زیبا نبی اکرام رڑا شو پیو دم ہر چاہتا مرگ رواندے سو کرستو سو کراندے چھے صادق دے ورکڑی خام خاور لاجل دے دنیا سے چل وردے تے دال را فنا دا فانی دغ دنیا دا خیال کلپ دنیا کی محمد رسول اللہ تما بوبے کی بریاتا بیا موڑے دلوے پزڑ دے دلی کلوے اول تر آخر عدل تکو میں مختصار دا گل پر سارا صفت کرم دا حضرت علی کما دا سغت دا اصل پتاری پی سر تنور سی کلام رڑا شو پیو دم لام تڑ دنیا کی شبریق بدی پملا کے مشہور پالوانا نو آفتو آفلا تو نو آتیر قد جندو نا دا مرگ نا پیک مت کسو پر سلامت بچوے پدارو باندے وہ حضرت حضرت لقمان فنا شد جائل ارسو کا بچان دی ددی دنیا روان دی راغلے پا دیان باندی و بادی سرسار کل مرگ زیر زبرا فرغون آمان امرود شدات ظالم مردود دعوی چی دخدائی بای دنیا باندی کوال دو زخط دی ورغلی اس سوک نہ پاتی کی گی او ذلب فنا کی گی لی سورز دشما کور تخو کڑے نظار دا گل پور سہر پلال باندی اجارا دا خدا یافو اوارا اللہ دی منگ ٹوکی پا آمان دا جہنم آمین وی اردما ارمان لرم سینکی کاشر مدینکی مسکن چمی وی حل تا گلاب یمنی ستوال دربا کوم سوال خدا دی منگ ٹولا تبو دی آمین
صفا شعر نوایم حضور پا مدوستایم دا دے دا برا قتم دی خود بوزی جاد لأحمد نبی ممتاز لا دا بے درب توافا چی کھول پسی نصار مکی او مدینی تا منگا طول بوزی پاک راب دے سوال مروز و شبا آمین زمون دے حکومتا بی طول پا شریعت اللہ دے داسی اکڑی چی قانون مشی قرآن پوارا پاکستان دیر تنگ شم پنی ستا یو رب تلگی پتا دلا سد موزیانو ما تکلے دے سکار دگل پور سار اللہ دی راکڑی خیر آئے خوشال بشما دیر دپات جون زمان چیوے پخوا کے دا حرام رنا شو پیو دم دگل پور سار پیدا شو پیغمبر جلو دنور خکار شو دے بان بیا کرام رنا شو Oh.